ڈیرہ اسماعیل خان ءَ زام ایف سی چیک پوسٹ ءِ سرا ناشرکاراں ارش کتگ۔ 10 اہلکار شہید چشکہ دو جوان ٹپی ہم بوتگ۔ ربالکار وزارت داخلہ ءِ ردا فتنہ الخوارج ءِ ناشرکاراں شپ ءِ تاروکی ءَ مزنیں کچ ءِ سلاہاں گوں ارش کتگ۔ شہید نوجوان ءَ وتی جان ندر کنان ءَ اے ارش بے سوب جوڑ کتگ۔ شہید بوتگیں جواناں چہ شش ءِ سیادی جنوبی وزیرستان، چار ءِ سیادی ضلع کرک ءَ چہ انت۔ شہدانی تہا نائب صوبیدار محمد جان، نائب لانس نائک سعید الرحمان، سپاہی اخوان زادہ ہوار انت۔ ڈیرہ اسماعیل خان ءَ زام ایف سی چیک پوسٹ ءِ سرا ناشرکاراں ارش کتگ۔ 10 اہلکار شہید چشکہ دو جوان ٹپی ہم بوتگ۔ ربالکار وزارت داخلہ ءِ ردا فتنہ الخوارج ءِ ناشرکاراں شپ ءِ تاروکی ءَ مزنیں کچ ءِ سلاہاں گوں ارش کتگ۔ شہید نوجوان ءَ وتی جان ندر کنان ءَ اے ارش بے سوب جوڑ کتگ۔ شہید بوتگیں جواناں چہ شش ءِ سیادی جنوبی وزیرستان، چار ءِ سیادی ضلع کرک ءَ چہ انت۔ شہدانی تہا نائب صوبیدار محمد جان، نائب لانس نائک سعید الرحمان، سپاہی اخوان زادہ ہوار انت۔